مستيات بيتنا سنة طباب إيرترا عبتز تحت درجة وديقو خمزلو كل زسامة معلو حكيب سلامنتاي كم أخوينو ماني زحتت تنكو خانتا ايو نزبلو حتوتات مصنعتي تخايدلو كتنتن إيكاليو سنة طباب إيرترا كونه تباهيلو متكعتي وردولو سنة طباباوያን ኤርትራ ክንቀፉን ክህየሱን የብሎምን ዝብል ስነ መጎት ግን ፈጺሙ ቅቡል ኣይኮነን ባዕል አሜሪካ ስራሕ ዘሎ ሙቪታት ግን ሃሂድና ቦክስ ኦፊስ ሙቪ ሲኔማታት አቲና ከፊና ሪኢና ስለምንታይ ኢዳ ሞት ኤርትራ ስነ ጥበብ ከምኡ ዝህሰ ዘሎ ስለምንታይ ኢና ንዑ ነጥቅዕ ንውዕል ዘለና ደሊበረትሊ ትግበር ዘሎ ይኮነ ኢልካ ዝግበር ዘሎ ነገር እዩ ሰሰና ሃብተይ እዚ ሓፍትና ሰባት ስለምንታይ ነቲ ናይ ኤርትራ ስነ ጥበብ ገዲፎም ነቲ ናይ ካልኦት ሃገራት ስነ ጥበብ ይከታተልዎ ኣለዉ እናበለት ትግረም መላሳይ ከዓ ኮነ ተባሂሉ ዝግበር ዘሎ እዩ ይብላ ቀዳማይ ነገር ሰባት ነትቃሕ ዝበሎም ክሪኡን ክመርጹን ሙሉእ ውልቃዊ መሰል ኣለዎም ኤርትራውያን ገንዘቦም ከፊሎም ናብ ኔትፍሊክስን ካልእን ከይዶም ፊልምታት ክሪኡ ዝገብሮም ዘሎ ብሉፅ ስራሓት ይቐረበሎም ስለ ዘሎ እዩ ይምሰጡ ኣለዉ ይፈትውዎ ኣለዉ ነቲ ካብ ኤርትራ ዝፍኖ ብትሑት ባጀት ብውሕድ ልምምድን ብሰለስተ ሰባትን ዝስራሕ ናይ ዩቱብ ፊልምታት ክሪእዎ ይደልዩ ኣለውን እቲ ድርሰታት ዳርጋ ኩሉ ተመሳሳሊ ኣብ ሓደ ዓንኬል ኮለል ዝብል እዩ ወረሎምስ ተዋሳእቲ ድምፃውያንን ደረስትን ናብ ኣቕረብቲ መደብ ወይ ናብ ዩቱበራት እዮም ተቐይሮም መን እዩ ኮነ ኢሉ ኣንጻር ስነ ጥበብ ኤርትራ ተዓጢቑ ዝበሃል ዘሎ እንታይ ረብሓ ስለ ዘለዎ ኢኸ ኣንጻር ዝሞይቱ ዝበሃል ዘሎ ስነ ጥበብ ክለዓል ብዙሕ ሕፅረታት ከም ዘሎ ርዱ እዩ ይኹን እምበር ብሉፅ ስነ ጥበብ ይስራሓሉ ኢልካ ክትዛረብ ዘድፍር ኣይኮነን ተዋሳኣይ ሰዓረ ፍጹም ግን ክልተ ካብ ሚእቲ ጥራሕ ዝኾኑ እዮም ዘዕገርግሩ ዘለዉ እምበር እቲ 98 ካብ ሚእቲ ምሳና እዩ ዘሎ ናብ ዝብል መደምደምታ ይበፂሑ ነቲ 98 ሽሕ ስቕ ኢሉ ዘሎ ንርኢ እሞ ሙፍፁን ተሓጎስ እቲ 2,000 ዕገርግር ዘሎ ናይ ነብሱ ጽላለን ሕማም ናይ ነብሱን እቲ ቁፅሪ ካበይ መጺኡ መኒ መጽናዕቲ ካይድሉ ዝፍለጥ ነገር የለን ሰዓረ ኣብ ደገ ዝርከቡ ዩቱበራትን ቲክቶከራትን አንጻር ስነ ጥበብ ኤርትራ ተዓጢቆም ኣለዉ ዝብል ርድኢት ስለ ዝሓዘ ብዛዕባኦም ብዙሕ ክብል ሰሚዕናዮ እቲ ዘገርም ነገር ናይዞም ዩቱበራት መደብ ትሕዝቶ ስለ ዘይብሉ ርኤዮም ኣይፈልጥን እየ ይብል ጸኒሑ ከዓ ሓደ ግዜ ዳኒ ወዲ መምህር ከምዚ ይብል ነይሩ ኣብ ኣሰና እውን ከምዚ ይብሉ ነይሮም እናበለ ነቲ መደባት ከም ዝከታተሎ ባዕሉ ይመስክር ርኤ ፈጥነ ትሕዝቶ ስለ ዘይብሉ رأخونا فيلمون دي دانيال جلز بحال ودو مرجع لهم صاب قدسوا حياسي تي محجوم كومتي عسنا دو جلز بحال ميديا مشوم جلز عارف رأيو انت هيد بالدولة اللي تحسوا كروبهم صوتنكو ولا نسون I don't think تحسوا ترديو مثلا انت زير إخا يوم دقا بخمي من قد إخا معلت فليخا جازت إنياد داليخا بزعبهم كتزارب ترخيبكا ينعقو ما يكون كون جن كم زلو أيفلت أمني يزبله سعره دحر حدة دقائق تمليسو بالطعم إذن عقام يبل ينعقو يكون كل كم زلو قنا يفلتني خا It doesn't exist قزي سلم تيودو نزل نجار زغري أنا لا سوي سنة هفتي بطعم يدن عقام أي بهالني هم قل No well زت رح معس كوينو زوم يوتيوبراتن تيكتوكراتن وقحت أبحت عرفت رح كوينام أي مهارون اليوم إيلو كحتتي تسنحمو نسخة قلبت إيلو كبرت زي باللام كبرت دمون كلبن حزام ززاورو النابلة يسهلهم ديم تيك توكرز ديم يوتيوبرز دولو باقت على تعرفي اي مهارون ديم كابجيكم من نفسها خبرت زي بالك كبرت انكاس انها كبرت كلب خبرت دم يحس كان داخل كم يلك يا عمو نسب كبرت خطوارته اي فرحوا من يدحر حجي كمل سلمي النابلة يفكر لكعيو ام محبراو مرخبيتات كل نجار يزلو زنبع حبريت አሎ ምግናን አሎ ጽርፍን ዘለፋን አሎ መጥቃዕትታት አሎ ዘየለየለን እዚ ግን ኣብ ናይ ኤርትራውያን ማሕበራዊ መራኸቢታት ጥራሕ ዝርአ ነገር ኣይኮነን ኣብ ኩሉ ዘሎ እዩ ኣጠቓቕማ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ውልቀ ሰብ እዩ ዝምርኮስ እዛ ጋዜጠኛ ኣብ ኤርትራ ቲክቶክ ኣብ ድኳናት ከም ዝሽየጥ ትሕብረና ኣላ كل ጊዜ የልዕላያ ኢንተርቪውስ ናተይ ኣብ ዘዕላላት ናተይ እዚ ቲክቶክ ንኣብነት ኣብ እንዳ ድኳናት ሽየጥ ይሓስየና እዩ ንዓና ብጣዕሚ ኖ ማተር ክንድምንታይ ተመፂአን يمتع يشيط الله بقرشة تقرشة خشيط كله انتهي ريقهم زلوا بمحريان تجرينيان أمريكا نقول كله ريقهم الله حجم على كاتيجوري زلوا تيك توك شيط كله بزي دا فيديوهات إيرترا تاني تيك توك فيديوهات كم نبرد عبد قناة شيط الله هجر مخنا بزيادة أجندة جرام كزارة بلوز نبرم عرستك خو نيروا سلام انتهي حزبي تيك توك عدي جزر زلوا
مرأيو زي ترفخه سلامنتاي تتعاطيو زلو مسمر انترنت زي كفتلو انترنت مالتكو تيك توك طرح مالت ايكونن انترنت زي مهلاو نحنت هاجر كبيد كتابه حسي يزفتر الله لومي كل عينت احغرا وركبات بمنجد انترنت يزسالط ولا توم سنه طباباوያን ون انترنت اب زيبل هاجر مهلاوم اب سرحم سف زيبل عنكفاتيو زخونام سلامنتاي نزق حتلو زي كلو سلامنتاي نتا اب دغ زلو ااداوم كوطاوطلو يغوايو انترنت رقيطو زلو اتا اب ارترا زلو سرعاتيو سعره اتم اب دغ زلو يوتيوبراتن تيكتوكراتن ناي دمامون اخلاباتن كبرات يزلوهم كبلن كلو هيوتن كبراتن نايت اوش تعد زلو حزب ارترا زي فلطو دي خوينس ولا سلازي سقوري اب دغ دአ بازي حسر واغا كاب طيت زقلطف انترنت الله اب دغ زلو ارتراوي بكل شنخاتو قربات تمالئلو ينبرالو اب ارترا حكمنا سلازي يلدو يكونن وغا حصبح سنه طباباوያን حغزنا نابلو اسالهم اب انترنت سقلو زلو اذا اب دغ زلو كحمون كلو كحكمو حغيزو اب سرحم تنقفهم مو نمنتاي يحمو اتعب ارستك خون زنبرو نايت عنا وحسنت يغبرلنا حزبنا بناشتن عبيتن حمامات يسقلو كلنا بدغ خيدو حكم اي كلنيو انترنت يكفتلنا مس عالم كنرخبالنا تعاطينا اي تعاملنان دحرسب بترفالنا عالم حديقاتنا تعزر الله زبل وانا غداي كلت ساعات ملو ناي حداركا ناي يوتيوبراتن ناي صغرخا قدن كتغلص كوفيلكا قلم حتت كتغبر جن مليس يزكمتكا انبر سنه طباب ارترا دአ እንቋዕ በዓል ኢሳያስ ጸጋይ ተመሊሶም አይርእዎ ሞይቱ ዘይኮነስ ተቀቢሩ ኸማን ናይ ዝኹድ ዕዳግን ተዓዛቢ ህዝቢ እዩ ኢልካ ምእማን ጽላለይ እቲ ሓቂ ኣብ ደገ ዘሎ ህዝቢ ምርጫ ስለ ዘለዎ ንቓሕ ዝበሎ ስራሓት ዓዲጉ ክርኢ እዩ ብሓይሊ ኸኣ ኣገዲድካ ስራሕ ይተዓዘበለይ ኣይትብሎን ኢኻ ሰብ ክርሕቀካ ክጅምር እንከሎ ነፍስኻ ኢኻ ትፍትሽ እንታይ ኣይጉዲለ ከመይ ክዕርየሎን ኢልካ ኸኣ ትመራመር ክንቀፍን ክትንከፍን የብለይን قداي زخون زلو خيلك اطرح نفسخا انت تطبيركايا جن اي كتعبنيخا زمنو زمن حبريتاي كله زمسلو خزاربكا عد الرخيب الله سلازي نمحبراو مرخبيتات كتقصاصرو اي كالني ازيو حيال معبل سلازخونه كمي غيركا حنبيسكا خمتوص طرح كتفلط عليكا دحر حدا سنه طباباوي وحد افريو بزح قال محتت زكايد انت خوينو يفكسي بفلاي جلسنا طباباوያን ኣብ ስርሖም ጥራሖም ሰብ ክምስጡ ዝኽእሉ እምበር ብዙሕ ክዛረቡን ተጀሚሮም ማዕለያ ዘይብሉ ጌጋታት እዩ ዝርከቦም ኣብ ህዝቢ ከዓ ዝነበሮም ክብረት ይስእኑ ኣዝዮም ሓያላት ስነ ጥበባውያን ኣለውና ብዘይካ ኣብ ስርሖም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ድምፆም ተሰሚዑ ዘይፈልጥ ክቋይቑ ኣይመፁን እዮም ነቲ ዘየገድሶም ብዛዕባኦም ዝተለዓለ ኣርእስቲ ረጊፆም እዮም ዝሓልፉ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ተተንኪፈ ኢልካ ክትምልስ እንተጀሚርካ ኣብ ወርሕኻ ናይ እምሮ ፀቕጢቕ ትገብር ዘሎ ተኽእሎ ኣዝዩ ልዑል እዩ ማሕበራዊ መራኸቢታት ሓያል ጥቕሚ ኣለዎ ኣጠቓቕምኡ እንተዘይፈሊጥካ ግን ከቢድ ዕንወት ከስዕበልካ ይኽእል እዩ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ ምሕትታትን ሒዛ ብዘካርያስ ገብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يزعصوني عيسجدن علي عبطاقوت ملاخي كطاوخ قنا مسلي فتحي